گېرمانىيەنىڭ كارلسرۇھە شەھىرىدە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى كۈنى ۋە خەلقئارا ئىنسان ھەقلىرى كۈنى مۇناسىۋىتى بىلەن ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلگەن. بۇ يىغىننى 14 كىشىلىك ھوقۇق تەشكىلاتى بىرلىكتە تەشكىللىگەن بولۇپ، يىغىنغا شەھەر باشلىقىنى ئۆز ئىچىگە ئالغان بىر قىسىم دۆلەت ئەربابلىرىمۇ قاتناشقان. يىغىندا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىش مەسىلىسى نۇقتىلىق مۇزاكىرە تېمىسى بولغان. شۇنىڭ بىلەن بىرگە، ئالدىنقى بىر ھەپتىدە شۋېتسارىيەدە ئارقا-ئارقىدىن ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك بىر يۈرۈش پائالىيەتلەر بولۇپ ئۆتكەن. 10-دېكابىر كۈنى زۇرىخ شەھىرىدىكى ئاسىيا مەدەنىيەت مەركىزىدە غەرب ئەللىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ دېگەن تېمىدا مۇھاكىمە يىغىنى ئۇيۇشتۇرۇلغان. تۈركىيە پارلامېنتى يىللىق خامچوت يىغىنىدا سۆز قىلغان تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ، خىتاي ئۇيغۇرلارنى تاپشۇرۇپ بېرىشنى تەلەپ قىلغان تەقدىردىمۇ، بىز ئۇيغۇر تۈركلىرىنى خىتايغا بەرمەيمىز، دېدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ خىتايدىن ئاپەت ھەققىدە چۈشەنچە بېرىشنى تەلەپ قىلغانلىقىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيە ھۆكۈمىتى بىلەن ئوخشاش مەيداندا تۇرۇۋاتقان دۆلەتلەر بىلەن بىرلىكتە خەلقئارا سەھنىلەردە ئۇيغۇر تۈركلىرىنىڭ ھوقۇقلىرىنى قوغداشقا تىرىشىۋاتقانلىقىنى ئېيتتى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئورگان تور بېتىدە 13-دېكابىر ئېلان قىلىنغان بىر ماقالىدە ئېيتىلىشىچە، ئىران خىتاي ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن خىتاي مۇئاۋىن باش مىنىستىرى خۇ چۈنخۇا 13-دېكابىر ئىقتىساد ۋە سودا ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ ئىرانغا زىيارەتكە كەلگەن. خىتاي زىيارەت ئۆمىكى ئىران پىرېزىدېنتى ئىبراھىم رەئىسى بىلەنمۇ كۆرۈشكەن. پىرېزىدېنت رەئىس ئۇچرىشىشتا خۇ چۈنخۇا شى جىنپىڭنىڭ يېقىندا سەئۇدى ئەرەبىستان زىيارىتى جەريانىدا ئوتتۇرىغا قويغان ئەرەب ئەللىرىنى قوللاش ھەققىدىكى بىر قىسىم سىياسىي مەيدانلىرىنى ئىران خەلقى ۋە ھۆكۈمىتىنىڭ نارازىلىقىنى قوزغىدى. شى جىنپىڭنىڭ يېقىندا سەئۇدى ئەرەبىستان زىيارىتى جەريانىدا ئوتتۇرىغا قويغان ئەرەب ئەللىرىنى قوللاش ھەققىدىكى بىر قىسىم سىياسىي مەيدانلىرى ئىران خەلقى ۋە ھۆكۈمىتىنىڭ نارازىلىقىنى قوزغىدى. ئىران بۇ مەسىلىدە خىتايدىن جىددىي تۆلەم تەلەپ قىلىدۇ، دېگەن. نويابىردا خىتايدىكى ئىقتىسادىي كۆرسەتكۈچلەردە ئىقتىسادنىڭ ئەسلىگە كېلىش سۈرئىتىنىڭ ئاستىلاش ئالامەتلىرىنىڭ داۋاملاشقانلىقى ئوتتۇرىغا چىقتى. دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتىغا قارىغاندا، سانائەت ئىشلەپچىقىرىشى 11-ئايدا ئالدىنقى ئايدىكىگە سېلىشتۇرغاندا تۆۋەنلىگەن بولۇپ، پارچە سېتىش مىقدارىمۇ ئوخشاش مەزگىلدىكىدىن تۆۋەنلىگەن. نويابىردا خىتاينىڭ پارچە سېتىش مىقدارى 5.9% تۆۋەنلىگەن بولۇپ، بۇ ئەتىيازدىن بۇيانقى ئەڭ چوڭ چۈشۈش ئىكەن. رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن، تۈرلۈك ۋە كەڭ دائىرىلىك جازالارغا دۇچ كەلدى. ئىزچىل رۇسىيەنى قوللاپ كەلگەن خىتايمۇ ھازىر ئېمبارگو سېپىگە قوشۇلدى. خەۋەرلەرگە قارىغاندا، خىتاي دۆلەت بىخەتەرلىك ئەندىشىسى سەۋەبىدىن ئۆز دۆلىتىدە ئىشلەپچىقىرىلغان بىر تەرەپ قىلغۇچىلارنىڭ رۇسىيەگە ئېكسپورت قىلىنىشىنى چەكلىگەن. مەلۇم بولغىنىدەك، رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن، يېرىم ئۆتكۈزگۈچ تەلىپىنى قاندۇرۇشتا زور قىيىنچىلىققا دۇچ كەلگەن ۋە ئېھتىياجنىڭ كۆپ قىسمىنى خىتايدىن تەمىنلىگەن ئىدى. خىتاينىڭ پارىژدا تۇرۇشلۇق باش ئەلچىسى ئالدىنقى ئاينىڭ ئاخىرىدا خىتايدا چېكىدىن ئاشقان كوۋىد تەدبىرلىرىگە قارشى نامايىشنىڭ چەت ئەل كۈچلىرى تەرىپىدىن ئىشلىتىلگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتا گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، باش ئەلچى لۇ، مېنىڭچە، ھەقىقىي نامايىش پەقەت بىرىنچى كۈنىلا بولدى. ئىككىنچى كۈنى چەت ئەل كۈچلىرى ئاللىقاچان بۇنىڭغا ئارىلاشقان، دېگەن. 11-ئاينىڭ 24-كۈنى شەرقىي تۈركىستاننىڭ مەركىزى ئۈرۈمچىدە كارانتىندىكى بىر بىنادا يۈز بەرگەن ئوت ئاپىتىدە 44 ئۇيغۇر ھاياتىدىن ئايرىلغاندىن كېيىن، خىتاينىڭ نۇرغۇن شەھەرلىرىدە ئاتالمىش نۆل كوۋىد تەدبىرلىرىگە قارشى نامايىشلار ئۆتكۈزۈلگەن ئىدى.